الله. وأنا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله بالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم. صل على محمد وعلى آل محمد، بارك على محمد على إبراهيم وعلى آل إبراهيم، والصلاة القائمة يا في محمد على الوسيلة. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما أصاب من مصيبة إلا بإذن الله، ومن يؤمن بالله يهدي قلبه، والله بكل شيء عليم. واجب الاحترام سامعین کرام، کسی شے نال پاوے وہ کوئی جاندار ہوے، کوئی جگہ ہوے، کوئی وقت ہوے، انسان نو جنہ زیادہ اتنا پیار ہوندا ہے، اونی اودی جدائی اور اودا اتوں الگ ہونا اودے لئی شاک ہوندا ہے. اے محبت دا پیمانہ ہے بے، جنہ پیار ہوئے، پیاری شاید جدو دے ہتھوں نکل دی جائے تو انہوں غم ہوندہ، صدمہ ہوندہ. یقین جانو رمضان المبارک آیا اور آج 6 دن ہوتے گزر چکے ہیں. بالکل اس طرح ہیں جنہیں سٹیشن تو گڑی چل پہ ہی ہے، اسی پلیٹ فارم تے کھڑے ہیں، 6 ڈبے نکل گئے. اس موقع تے رسالت مآب علیہ السلام دے خاندان دے ایک معزز فرد جڑے پوری دنیا اسلام معروف ہے، امام علی بن حسین زین العابدین، انہاں دا پیارا فقرہ جڑا میں نہ رمضان شریف دے بارے تو بعد کوئی بندہ کچھ نہیں کہہ سکدا. السلام علیکم مطلوب قبل وقت، سلام ہوئے تیرتے رمضان جدے آن تو پہلا تیرا بڑا انتظار سی. محبت والے لوگ اڑیق دے سی کہ تو آوے گا، و محضون علیہ قبل فوتے، اجے تو ختم ہی نہیں ہویا تے نیک لوگوں دے دل غمگین ہونے شروع ہو گئے کہ پتہ نہیں اگلے سال رمضان آنا کہ نہیں آنا. بالکل سر تے آ کے ایک دن پہلا ساڈی مسجد مؤذن نوجوان آدمی سیاہ داڑھی جاوید انور فجر دی نماز پڑھ کے نوجوان ایک دن صرف رہی جا کے اور جا کے دکان کھولی، کرنٹ پیا، لاش ہی آ گئی. اس تو میں تھوڑے جو کون جانتا اگلے سال رمضان ملنا کری. تو امام نے فرمایا من مطلوب قبل وقت، کڈا تو مبارک زمانہ ہے کہ ایمان والے لوگ تیرے آن تو پہلا تیری اڑیق چڑھیں گے. 11 مہینے اڑیق دے ہے رمضان شریف دے دن، یار رحم دی چڑھی لگنی، و محزون قبل فوت، اجے تو گزریا بھی نہیں ہوندا کہ انہاں دے دل غمناک ہو جاندے. باقی وہ لوگ جنہاں نوں نائے دے آن دی خوشی سی، انہاں نوں اے جان دا کدا کم ہونا، بلکہ وہ دن گنتے ہونے بے چھتی مکے تے جان چھڈے. اے بد نصیب لوگ ہے جنہوں نے یہ پتا کوئی نہیں بھی یہ زمانہ اپنے نال جنیاں برکتاں لے کے آتا ہے. اکبر علیکم شہر اللہ بالبرکت والرحمت والمغفرت، اے اللہ دا مہینہ جڑا اپنے نال برکت رحمت اور مغفرت لے کے آؤں، گناہ بخشے جا رہا ہے. روزانہ اللہ دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نادا منادن، ہر روز اللہ دی طرف اعلان ہوندا ہے، منادی آواز دیندا یا باغی الخیر اقبل، اور نیکی نو ٹونڈن والیا دوڑا، ریس لگی ہے، کوئی خیرات کر لا، کوئی نماز پڑھ لا، کوئی روزہ رکھ لا، قرآن تلاوت کر لا. یا باغی شر شر اکثر، کہ برائی دے مگر نٹن والیا شرم کر، رک جا، تو اے دن وی جڑے غفلت اور لاپرواہی گزار رہے. تو جس طرح میں عرض کیتا کہ جنی کسی نو محبت ہوندی ہے اونا ہی اس شہر کا بچھڑنا وہ دشوار ہوندا، وہی طبیعت دا بڑا اثر ہوندا. میں جدوں بھی اللہ تعالیٰ دی مرضی نہ مکہ معظمہ گیا، مدینہ منورہ گیا، یقین جانو میرے لیے سب تو اوکھا وقت جڑا وہ روضہ رسول تو جدائی اور بیت اللہ تو بچھڑنا. میں کسے موقع تے اینا نہیں رویا اور کدی غم نہیں کی نہیں آیا. بگزار تا بگریم توں ابرے نو بہاراں،
قد سنگ نالا خیزت وقت بداہ یارا اے شیر اسے میری زمان سے آجندا بے یار چھڑ دے منو ذرا میں جس طرح بہار دا بدل آندا نا سوندار میں وساندا بگزار تاب گڑی میں اس طرح رولواں چوبرے نو بہارا قد سنگ نالا خیزت وقت بداہ یارا جدو جی پیارے بچھڑ لگ دے تے پتھر وی رو پیندا او دے چوں نالا نکلا ہوندا اللہ بہتر جاندا ہوندا دوبارہ موقع ملنا کہ نہیں مولانا رضا خان مرحوم مدینہ منورہ کافرے والے جڑے انہوں نے کہتا کہ وقت تے تے ٹھہرن دا مک گیا فلاں دن چلے جانا کہ اللہ دے بندے نے ایک نعت کہی ہے علم علمیاں مسائل دا اختلاف جڑا حوصلہ پیدا کرو ہونی سلیم صاحب نے کالم دتا سی وڑیا مقبول جاندا میں انہوں نے کہا کہ فوٹو سٹیٹ کرا کے تقسیم کرنا چاہیے خدا دا نام منو مسلمانوں لڑا کے کافر کہہ کے ایک دن وڑ کے تمہیں کچھ نہیں لبنا صرف اپنی بربادی نو دعوت دے رہے جے کافر خوش ہو رہے کچھ نہیں پلے علم والے لوگوں کا احترام مسئلہ جڑا وہ ٹھیک میں سمجھنا وہ نہیں ٹھیک وہ مینوں سمجھتا بہن کہڑی بہی آئی ایک کوئی گل نہیں تو ایک نعت جڑی لوگوں نے کیا چار زبان چکا ہے ایسا قادر الکلام عالم کہ چار زبان آنیا چاہیے ایک عربی آنی چاہیے ایک مصرا وہ ہونا چاہیے ایک فارسی ہونا چاہیے ایک بہاڑی زبان ہونا چاہیے ایک اردو ہونا چاہیے اے ساری نعت جیسے اس سے لمحہ کئی جیسے اندر سے اس موقع سے کیا یا قافلہ تھی زی زی اجلک اور قافلے والے وہ کچھ وقت ودا دیو تو یار کیوں دعائی دیتی مدینہ شریف جان لے یا قافلہ تھی زی زی اجلک رحمیں بر حسرت تشنا لب اجے تے پیاسا رج کے پی بھی نہیں سکیا اس پیاسے لباں تے کچھ رحم کرو کچھ اور مینوں ایتھوں نا آبے تور پی لین دیو مورا جیرا لرجے دھرک دھرک تہاڈی یہ گل سن کے میرا دل تک تک وجدا تیبہ سے ابھی نہ سنا جانا خدا دا نام منو اجے نہ کہو کہ اسی مدینے چلے چلے اے رمضان المبارک جڑا دی قدر کرو اے کوئی چھوٹی جی شے نہیں کہ چھ دن اسی دے اپنے ہتھوں تھڑ چکے اور باقی تھوڑے جڑے باقی رہ گئے وہ بھی پتہ نہیں آخر تک پورے ہونے یا نہیں ہونے اللہ بہتر جانتا تو اس ایام بالکل قدر دی نگاہ نہ ویکھ کے اس طرح رخصت کرو پھر جدو یہ رمضان جائے جیسے چہرے تے مسکراہٹ ہوئے خوش ہو کے جائے بھائی میں آیا سی تو میری کوئی قدر کیتی ہے انہوں نے کوئی بات کیتی ہے متھے تے تیوڑیاں نہ ہونا غمگین نہ جائے بہار سیر کو آیا تھا سوگوار گیا بہار کا زمانہ آیا مگر قدر نہ ہوئی رس کے چلا گیا یہ تو بڑے بد نصیب نکلے کنے ہیں جڑے نہ رات نو کوئی نفل نہ دن نو کوئی روزہ نہ قرآن کی تلاوت نہ مسکینہ کی کوئی مدد اے بچیاں نے ایک نیا ہوٹل کھولیا وہ مینو کھایا 40 کھانے اندازہ کرو 40 کھانے ایک وقت عیاشی کی حد ہو گئی ہے ایک پاسے اور لائن چ لگے ویکھ لو مرد عورت لاٹیاں کھان ڈے ایک پاسے جا کر اے 650 کا کھانا ہونا ہے 500 آئینے کا ہونا بدماش کٹھے ہوئے کوئی شرم نہیں آتی وہ جڑے لوگ بھکھے کھڑے ہیں وہ آدم علیہ السلام کی اولاد نہیں اس خدا دے پیدا کیتے نہیں جنہوں تو انہیں رزق دیتا تے مالا چاہوں کا حصہ نہیں وفی اموار مک السائل وال محروم اللہ نے آخیا کون آتا میں احسان کرنا میں اس غریب نے نیکی نیکی کدی کرنا تو ڈیو ادا کرنا تیرے مال سے حق ہے وہ قرضہ تیرے ذمے اگر تو مار کے مریا تو اسی طرح جی مکروز نے پھڑ لینا نا مکروز نو کر دکھا ادا ہونی ہے وہ غریب جڑے انہوں نے احسان نہیں تھی کر رہے اللہ انہوں نے چاہتا دے سکتا احسان من بلکہ امام دین اللہ بدین کی طرح ہی ہو جا کہ اگر کوئی مسکین آیا روپیہ اٹھایا مسکین دے ہاتھ رکھیا مڑ کے اٹھا کے انہوں بوسا دیتا لوگوں نے کہا ہونے روپیہ ایڈا قیمتی ہو گیا چومیا آخیا ہاں اللہ